خاران سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، خاران بلوچ یکجہتی کمیٹی کی مرکزی کال پر ڈاکٹر ماہ رنگ بلوچ اور دیگر قائدین کی گرفتاری کے خلاف احتجاجی ریلی نکالی گئی۔ خاران بلوچ یکجہتی کمیٹی کی مرکزی کال پر ڈاکٹر ماہ رنگ بلوچ اور بی وائی سی کی دیگر مرکزی قائدین کی گرفتاری اور پرامن مظاہرین پر کریک ڈاؤن کے خلاف بلوچستان بھر کی طرح خاران میں بھی احتجاجی ریلی نکالی گئی۔ یہ ریلی نواب اکبر خان بگٹی شہید فٹ بال اسٹیڈیم خاران سے پرامن طریقے سے نکل کر مختلف شاہراہوں سے ہو کر شہید فدا چوک مین بازار خاران میں دھرنے کی شکل اختیار کر گئی۔ ریلی کے شرکا نے ہاتھوں میں لاپتہ افراد کی تصاویر اور پلے کارڈ اٹھا رکھے تھے، جن پر ڈاکٹر ماہ رنگ بلوچ اور دیگر کی بازیابی کے کلمات درج تھے۔ اس موقع پر خطاب کرتے ہوئے آصف نور بلوچ، بی بی گل بلوچ، قاری شکر اللہ، طلبہ رہنما عزیز اکرم اور دیگر نے خطاب کیا۔ پہ ڈاکٹر ماہ رنگ ءِ خاطرا آواز چست کنگ ءَ۔ اور مروچی روچے تا تم نبرے اسٹیج ءَ گندگ ءَ، صرف شہ ڈاکٹر ماہ رنگ نہ بلکہ شہ پورے بلوچستان ءِ وجہ گندگ ءَ۔ مرچی روچے تا تم مئے براس لاپتہ کنگ ءَ تائے، تم مئے براسان کہ لاپتہ کو، اما آواز چست کو، امے آواز سب سے پہلے ڈاکٹر ماہ رنگ اتت۔ تم مئے آواز ہر وقت کہ بی جیل ءِ تہ بند کرتے، تو اما بوتی آواز خاطرا، اما گوار، اما ماس، اما پس کہ آن زندگی ءِ تہ ڈنا نہ دیستا، مروچی روچے تو تاوان ڈنا پر روڈانی سرا گندگ ءَ لوٹے اور تاوان انشاءاللہ گندے۔ اور مروچی روچے تا تمانی بی بی بلوچ ءَ صرف شہ ڈاکٹر ماہ رنگ ءِ وجہ نہ، بلکہ پورے بلوچستان ءِ وجہ گندگ ءَ۔ اور من سب سے پہلے وتی ہما مردم کہ ووٹانی خاطر ءَ کار، ہمے گسا در در ووٹ پنڈے، مروچی ہمارا باخور دپا دا، حتی جائے سر بھی مروچی روچے تا کج کجا کارے۔ میر شعیب منی رہ لوٹے کہ عید ءِ روچا ہما ماس، ہما ماس کہ گریوگ ءَ تا، ہما گوار کہ گریوگ ءَ تا، گریوگ ءِ آواز آسمان ءَ شت۔ میر شعیب دود کوئٹہ نشتہ، اسلام آباد نشتہ۔ آئی ودی نہ کو، آ ماسانی آئی درد نہ سنائے، آئی گوش نہ داشتانی دردارا۔ مروچی روچے تا آئی مئے ووٹارا گپت، آئرا باخور ما دپا دا کہ ات تنے کچا سر بو اور مروچی اودا نشتہ۔ بلکہ مروچی روچے تا میر شعیب ہمے درد شمئے دلا گوزگ ءَ تائیں۔ ہمے دعا ہمیش کہ میر کریم ہمے دردا ضرور گندیت۔ اور مروچی روچے تا اگر مئے نشتگاں تو ابیاتی تو نشتیں کہ مئے لیڈر اتت۔ پچے مئے لیڈر گارے؟ کار شما خرابے۔ کارانی کنوک ہما لیڈر کہ ما انت جائے بر سر کنا، گڑا واپس پدا مئے نام و نشان نہ زانا۔ آ روچانی تک آیاں، گوشاں ما تی کونٹے سر ڈن، ما تی ریکان گسے سر نندن، تی ریکانی سر نندا۔ اور وقت کہ کامیاب بوت، پد نہ گوشی کہ ما تی کونٹے سر نندن۔ لیکن مروچی روچے تا ڈاکٹر ماہ رنگ تا بند کو، شمے شمے لیڈرانی وجہ بوتا بند کنگ۔ پرچے کہ ہمارا توپک گون نہ، مروچی روچے تا یک براسے رو در توپک گون نہ، یک گوارے رو گون نہ، کس رو گون نہ۔ صرف ہمے آواز پرائی توپک کنی توپک انشاءاللہ۔ اور مروچی روچے تا ظلم، ظلم، جبر، جبر، شما وقت، برای تمے چادر چار دیوالی پامال کو۔ تمے نوجوان بیگواہ کنگا ہے۔ آیانی مسئلہ شما لاشان دور دے۔ سالانی سال ہما کال کوٹی انت، ہما زندان انت، بند۔ نوں تی بے غیرتی تنے نہ تنے تو زالبول نہ برے زندان انت بند کنے اور زالبول بلوچ قوم غیرت مند قومے۔ بلوچ قوم ءِ زاہ، پیریں زالبول جنگی بوتا، مستثنا بوتگا۔ اگر زالبولی کسی ءَ پترتا، قتلانی قتل ما بوتگا۔ بلوچ قوم ءِ زالبول کہ تا زور زندان ءَ بند کنے، تا یا زور جیل ءَ بند جاری کناں۔ اے جدوجہد نونے نہ، اے جدوجہد 75 سال جاری ہے بلوچ استحصال خلاف۔ مروچی چوک ءِ سر کہ ما اوشتاتگوں، اے شہید فدائی نام ءِ سر جمع اور منا فخر ہے کہ میں شہید فدائی پیداوار۔ منا فخر ہے کہ میں بی ایس او ابتدائی کارکن۔ اور منا فخر ہے کہ من اے گوارانی برات کہ اے وتی جدوجہد، اے وتی براسانی خاطر وتی کسان نشتگا۔ اے مروچی روڈا آتگا، بے گرمی ءَ، اے روڈ ءِ سرا نشتگا، منا فخر ہے کہ میں ایشانی برات۔ اور تا کبھی بھی امر پدی کرتا نہ کرے، پچے کہ منی حوصلہ دو، منی نندوکیں گوار۔ منی حوصلہ دو، منی کماش۔ اگاں تو لوٹے کہ بلوچستان پرامن بہ بی، بلوچ قوم پرامن بہ بی، تو تمام لاپتہ افراد بازیاب بہ بی۔ تم سائل بو، تم وسائل برگے، تو ریکارڈنگ برگے، تو صندوق خالی کو، تی انگت لاپ پر نہ بی۔ نوں تو وتی، نوں تو وتی تنا بلوچ شعوران پورا کنگ ءَ۔ اور اے تی تن ختم نہ بی۔ اے تی تن ختم نہ بی۔ پچے کہ تی دپا بلوچ اون لگتا، بلوچ اون بے انتہا وش، وش، وش۔ ہمے جسم ءِ تہا قطرہ، قطرہ ءِ است۔ ہمے وتی سرزمین ءِ قطرہ اور وتی ننگ ناموس اور وتی براسان اور وتی گوارانی خاطرہ ہما قطرہ، قطرہ ءِ گدائے گنگا ما تیار۔ ما شمئے، ما شمئے، ما شمئے۔